2022-يىلى 15-نويابىر كۈنى ئىستانبۇل ئادالەت سارىيى ئالدىدا، يەنى چاغلايان سوت مەھكىمىسى ئالدىدا خىتاينىڭ جازا لاگېرلىرى قۇربانلىرىنىڭ تۇغقانلىرى ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزدى. خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇر خەلقىگە يۈرگۈزۈۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقىدا مۇھىم رول ئويناۋاتقان مەۋجۇت ئەدلىيە تەرتىپلىرىنىڭ سىرتىغا چىقىپ، ئۇيغۇرلارنى كەڭ كۆلەمدە قاماش ئۈچۈن بەرپا قىلغان فاشىست جازا لاگېرلىرىدا قىيناش، باسقۇنچىلىق قىلىش، ئۆلتۈرۈش، مەجبۇرىي يوق قىلىۋېتىش ۋە مەجبۇرىي ئەمگەك قاتارلىق ھەر خىل ئىنسانلىققا قارشى جىنايەتلەر كەڭ كۆلەمدە سادىر قىلىنماقتا. نۇرغۇن تۈركىيە پۇقرالىقىدىكى ئۇيغۇرلارمۇ بۇ جازا لاگېرلىرىدا تۇتۇلۇپ تۇرۇلۇۋاتقان بولۇپ، ھازىرغىچە ئۇلار ھەققىدە ھېچقانداق خەۋەر ئېلىش مۇمكىن بولمىدى. خىتاي جازا لاگېرلىرى قۇربانلىرىنىڭ تۇغقانلىرى بولۇش سۈپىتى بىلەن ئادۋوكاتلار ئارقىلىق خىتاينىڭ بۇ جىنايەتلىرى ئۈستىدىن تۈركىيە جىنايى ئىشلار سوت مەھكىمىسىگە ئەرز سۇنغان. نۆۋەتتە بۇ دېلو تەكشۈرۈش ئېلىپ بېرىش باسقۇچىدا تۇرۇۋاتىدۇ. بۇ جىنايەتلەر ھەققىدە ئۆتكەن بىر نەچچە يىلدا نۇرغۇن يېڭى دەلىل-ئىسپاتلار ئوتتۇرىغا چىقتى ۋە بۇ ئىسپاتلار خىتاي سادىر قىلغان جىنايەتلەرنى ناھايىتى ئېنىق كۆرسىتىپ بەردى. بۇ قېتىم خىتاي جازا لاگېرلىرىدا ئىنسانىيەتكە قارشى جىنايەت سادىر قىلغان خىتاي ئەمەلدارلىرىنىڭ ئىستانبۇل باش تەپتىش مەھكىمىسىدە ئېلىپ بېرىلىۋاتقان تەكشۈرۈش ھۆججىتىگە قوشۇمچە دەلىل-ئىسپات سۇنۇلىدۇ. ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا ئادۋوكاتلار ئەرزنىڭ ھازىرغىچە بېسىپ ئۆتكەن جەريانى ھەققىدە مەلۇمات بەردى. خىتاي ھۆكۈمىتى شەرقىي تۈركىستان، يەنى ئۇيغۇرىستاندا 2017-يىلدىن باشلاپ نەچچە مىليون ئۇيغۇر ۋە قازاق خەلقلىرىنى جازا لاگېرلىرىغا سولاپ، ئىنسان قېلىپىدىن چىققان جىنايى قىلمىشلارنى ئىشلەپ، ئۇلارنىڭ ئۆلۈش ۋە ئېغىر ساقايماس كېسەل بولۇشتەك ئېغىر ئاقىۋەتلەرنى كەلتۈرۈپ چىقاردى. يېقىندا ئىجتىمائىي تاراتقۇلاردا كورلا ساقچى ئىدارىسىنىڭ ماخمۇت مويدۇن ئىسىملىك بىر قاچقۇننى ئىزدەۋاتقانلىقى ھەققىدىكى بىر ئۇقتۇرۇش تارقالدى. تۇتۇش بۇيرۇقىدا قاچقۇننىڭ ئىچىگە مەھبۇس كىيىمى كىيگەنلىكى يېزىلغان. ئۆتكەن ھەپتە ئاخىرى ئەركىن ئاسىيا رادىيوسى ئۇيغۇر بۆلۈمى تۇتۇش بۇيرۇقىدىكى مەخمۇت مويدىننىڭ 2017-يىلى 17 يىللىق كېسىۋېتىلگەن بىر مەھبۇس ئىكەنلىكى ۋە كورلىنىڭ 29-تۆۋەن تۈرمىسىنىڭ قاچقانلىقىنى ئېنىقلاش ئارقىلىق خەۋەر قىلغان. بۇنىڭغا قارىتا خەلقئارا ئۇيغۇر كىشىلىك ھوقۇق ۋە دېموكراتىيەنى ئىلگىرى سۈرۈش فوندىنىڭ رەئىسى رابىيە قادىر مۇنداق دېدى: مەن يېقىندا شەرقىي تۈركىستاننىڭ كورلا تەۋەلىكىدە بىر تۈرمىدىن قېچىش ۋەقەسى يۈز بەرگەنلىكى، ۋەقەدە ئۈچ ساقچى ۋە 10 مەھبۇسنىڭ ئۆلگەنلىكى، بەش مەھبۇسنىڭ تۈرمىدىن قېچىپ كەتكەنلىكى ھەققىدە بىر نامسىز ئۇچۇر تاپشۇرۇۋالدىم. مەن دەسلەپتە خىتاي تۈرمىلىرىنىڭ نۆۋەتتىكى پۇختا قۇرۇلمىسى ۋە قاتتىق تۈزۈمىنى كۆزدە تۇتۇپ، بۇ خەۋەرنىڭ راستلىقىغا ئىشىنەلمىدىم. ئارىدىن 10 كۈن ئۆتكەندە، ئىجتىمائىي تاراتقۇلاردا كورلا ساقچى ئىدارىسىنىڭ مەخمۇت مويدىن ئىسىملىك بىر قاچقۇننى ئىزدەۋاتقانلىقى ھەققىدىكى بىر ئۇقتۇرۇش تارقالدى. تۇتۇش بۇيرۇقىدا قاچقۇننىڭ ئىچىگە مەھبۇس كىيىمى كىيگەنلىكى يېزىلغان. ئۆتكەن ھەپتە ئاخىرى ئەركىن ئاسىيا رادىيوسى ئۇيغۇر بۆلۈمى تۇتۇش بۇيرۇقىدىكى مەخمۇت مويدىننىڭ 2017-يىلى 17 يىللىق كېسىۋېتىلگەن بىر مەھبۇس ئىكەنلىكى ۋە كورلىنىڭ 29-تۆۋەن تۈرمىسىدىن قاچقانلىقىنى خەۋەر قىلدى. مەن بۈگۈن ئوخشاش مەنبەدىن يەنە بىر ئۇچۇر تاپشۇرۇۋالدىم. بۇ ئۇچۇردا قېچىش ۋەقەسىنىڭ تۈرمىنىڭ ئەمگەك مەيدانىدا يۈز بەرگەنلىكى ۋە قېچىپ كەتكەنلەردىن ئىككى نەپەر كىشى ئۆزلىرىنى ساقچىغا مەلۇم قىلغانلىقى، ئىككى نەپەر كىشىنىڭ مۈكۈنۈپ ياتقان يېرىدە تۇتۇلغانلىقى، بىر نەپىرىنىڭ مەخمۇت مويدۇننىڭ تېخىچە ئىزدىلىۋاتقانلىقى يېزىلغان. تۇتۇلغان تۆت مەھبۇسنىڭ كىملىكلىرى مۇنداق بايان قىلىنغان: قەمەردىن غالىپ، 42 ياش، توختى ھېكىم، 25 ياش، ئەخمەتجان بارات، 29 ياش، بۇرھان خىزىر، 27 ياش. ھازىرغىچە ماڭا كەلگەن ئۇچۇرلار ۋە ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ خەۋىرى ۋە خىتاينىڭ تۇتۇش بۇيرۇقى بىر-بىرىنى تولۇقلايدىغان مەزمۇندا. يەنى 10-ئاينىڭ ئوتتۇرىلىرىدا كورلىدىكى بىر تۈرمە ياكى ئۇنىڭ باشقۇرۇشىدىكى بىر تەۋەلىكتە ئېغىر بىر قانلىق ۋەقە يۈز بەرگەنلىكى مەلۇم. مەن دۆلىتىنى قانۇن بىلەن باشقۇرۇۋاتقانلىقىنى بازارغا سېلىپ كېلىۋاتقان خىتاي دائىرىلىرىنى بۇ قانلىق ۋەقە ھەققىدە خىتاي ۋە خەلقئارا جامائەتكە ئاشكارا مەلۇمات بېرىشكە چاقىرىمەن. ئەلۋەتتە، بۇ تاسادىپىي ۋە ئايرىم بىر ۋەقە ئەمەس. مەن ئۇيغۇر ۋەزىيىتىنى ئىزچىل كۆزىتىپ كېلىۋاتقان ۋە ئۆزۈم 6 يىل خىتاي تۈرمىسىدە ياتقان بىرسى بولۇش سۈپىتىم بىلەن، تۈرمىلەردىكى قانخور ساقچىلار بىلەن چارىسىز مەھبۇسلار ئارىسىدا مۇشۇنداق توقۇنۇش ۋە پاجىئەلەرنىڭ داۋاملىق يۈز بېرىپ تۇرىدىغانلىقىغا ئىشىنىمەن ۋە بۇنداق سەھنىلەرگە كۆپ قېتىم شاھىت بولغانمەن. شۇڭا خەلقئارادىكى ئاخباراتچىلارنى خىتاي تەرەپتىن بۇ ۋەقە ھەققىدە مەلۇمات سوراشقا، خەلقئارا كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىنى بۇ ۋەقەنى ئېنىقلاپ ئىنكاس قايتۇرۇشقا دەۋەت قىلىمەن. ئاخىرىدا شۇنى ئەسكەرتىمەن، خىتاينىڭ 2017-يىلى تەسىس قىلغان يىغىۋېلىش لاگېرلىرىنىڭ كۆپىنچىسى 2019-يىلى ئاخىرىغا كەلگەندە، خەلقئارا جامائەت پىكرىنىڭ بېسىمى نەتىجىسىدە ئۇنى تاقىغانلىق نامى ئاستىدا تۈرمىگە ئۆزگەرتتى. تۈرمىدىن قاچقان مەزكۇر 15 جىنايەتچى ئەمەلىيەتتە لاگېرلارغا يىغىۋېلىنغان ئەنە شۇ نەچچە مىليون بىگۇناھ ئىنسانلارنىڭ بىر پارچىسىدۇر. بۇلار ئۆز دىنىي ئېتىقادى ۋە ئۆرپ-ئادەتلىرى بويىچە ياشىغانلىقى ئۈچۈنلا خىتاي دۆلىتىگە تەھدىت قارىلىپ جازالانغان ئىنسانلاردۇر. مەن بۇ كىشىلەرنىڭ بۇ ئېچىنىشلىق تەقدىرىگە نۆۋەتتە بېيجىڭدا ۋەزىپە ئۆتەۋاتقان ھەرقايسى دۆلەت ئەلچىخانىلىرىنىڭمۇ دىققەت قىلىشىنى تەلەپ قىلىمەن ۋە ئۇلارنى ئۆزلىرىنىڭ دۆلىتىنىڭلا ئەمەس، ئىنسانلىق ئالىمىنىڭ بىر ئەلچىسى ئىكەنلىكىدەك ۋەزىپىسىنى ئۇنتۇماسلىققا چاقىرىمەن. يېڭى تەكشۈرۈش دوكلاتىدا خىتاي دۆلىتى قوللىغان تەھدىت قىلمىشلىرى، ئاندرويد تەھلىل قىلغان جاسۇسلۇق يۇمشاق دېتاللىرى ئۇيغۇرلارنى توردا نازارەت قىلىشنى داۋاملاشتۇرماقتا. ئالدىنقى پەيشەنبە كۈنى سان فرانسىسكوغا جايلاشقان تور بىخەتەرلىك شىركىتى بايقالغان ئۇيغۇرلارغا قارىتا ئۇزۇن مۇددەتلىك نازارەت قىلىش ناملىق تەكشۈرۈش دوكلاتىنى ئېلان قىلغان. بىر قىسىم يېڭى ئۇيغۇر تىلىدىكى ئاندرويد ئەپلىرى باشقا ئىككى خىل جاسۇسلۇق يۇمشاق دېتالى بىلەن مۇناسىۋەتلىك بولۇپ، بەلكىم خىتايچە پروگرامما ئاچقۇچىلار تەرىپىدىن ئىجاد قىلىنغان بولۇشى مۇمكىنلىكى، ئۇلار خىتاينىڭ ئىچى ۋە سىرتىدىكى ئۇيغۇر جامائەتلىرىگە جاسۇسلۇق قىلىشقا ئىشلىتىدىغانلىقىنى بىلدۈرگەن. خىتاي ۋىرۇس يۇقۇم پەيدا بولغاندىن بۇيان، خىتاي ئىزچىل يوسۇندا يۇقۇمنى نۆلگە چۈشۈرۈشتە چىڭ تۇرۇپ كەلدى. شۇنداق بولۇشىغا قارىماي، يۇقۇم پەيدا بولغاندىن بۇيانقى 3 يىلدا خىتايدىكى يۇقۇم ئەھۋالى كۈندىن-كۈنگە ئېغىرلاشتى. مانا ئەمدى چەكتىن ئاشقان قامال سىياسەتلىرى كىشىلەرنى جىسمانىي، روھىي ۋە ئىقتىسادىي جەھەتتىن ئېغىر ھالسىراتتى. كىشىلەر ئاستا-ئاستا بۇ خىل قاتتىق قامال سىياسەتلىرىگە بولغان بىزارلىقىنى ھەر خىل ئۇسۇلدا ئىپادىلەشكە باشلىدى. قامال كەلتۈرۈپ چىقارغان تۈرلۈك پاجىئەلەرمۇ خىتاينىڭ تىك توك، ئۈندىدار قاتارلىق ئاممىۋى ئۇچۇر ۋاسىتىلىرىدا تارقىلىپ، خەلقئارادا تۈرلۈك قىياس ۋە مۇنازىرىلەرگە سەۋەب بولماقتا. كونترول قىلىشنى داۋاملىق كۈچەيتىۋاتقان شەرقىي تۈركىستان، گۇاڭجۇ، چۇڭچىڭ قاتارلىق جايلاردا تولۇق بولمىغان ئىستاتىستىكىغا قارىغاندا، بىر قىسىم رايونلار ئارقا-ئارقىدىن بارلىق خىزمەتچىلەرگە يادرو كىسلاتاسى سىنىقىنىڭ ئەمەلدىن قالدۇرۇلغانلىقىنى ياكى ۋاقىتلىق توختىتىلغانلىقىنى ئېلان قىلغان. بۇنىڭغا قارىتا ئاممىنىڭ ئىنكاسى ھەر خىل بولغان. دۈشەنبە كۈنى بارلىق خىزمەتچىلەرگە يادرو كىسلاتاسى سىنىقى ئەمەلدىن قالدۇرۇلغاندىن كېيىن، داۋالغۇش خاراكتېرلىك يۇقۇم ئەھۋالى ۋە ھۆكۈمەتنىڭ مۈجمەل كونترول قىلىش قاتارلىق ئامىللىرى تۈپەيلىدىن كىشىلەر قورققىنىدىن ئۆزلۈكىدىن پۇل تۆلەپ ئۆچرەتتە تۇرۇپ يادرو كىسلاتاسىنى تەكشۈرۈشكە باشلىغان ئىكەن. مەكتەپلەر ئېچىۋېتىلگەن بولسىمۇ، ئاتا-ئانىلار بالىلىرىنى مەكتەپكە ئەۋەتىشكە جۈرئەت قىلالمىغان ئىكەن.